سرور دو عالم نوری مجسم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ علیہ وسلم حدیث پاک دے چی مسند دیلمی کے امام دیلمی علیہ رحمہ ذکر کئی حضور صلی اللہ علیہ وآلہ علیہ وسلم فرمائی چی فی الارض امانان پزمک کے دعا امن دی باعث دا امن دو سی زون دی چی عذابون با پزمک باندی دا دعا و امنون دا وجہ نرازی حضور فرمائی انا امانن والاستغفار امانن پس مکہ باندے امان زکرے چیو ز امانیم او حضور فرمائی دویم نمبر استغفار امان دے او بیا حضور مزید فرمائی و انا مذهوب بی او زخو با زم استاسو نا مراد دا دے چی زخو با وفات شم زب استاسو نا لار شم خو والاستغفارو حضور فرمائی چھو ویبقا امان الاستغفار او بیا تاسو کے سر یو امن پاتی شی چھ عذاب بن راضی اغا استغفار دے او فرمائی فعلیکم بالاستغفار عند کل ذنب حضور فرمائی چھ بس تاسو استغفار راونی سید ہر گناہ کولنا بعد گویا حضور مبارک فرمائی چھ پزمک کے دعا امن دی او اغا دوارا امنونا چی قائم و دائم وی نو دازمک کے بعذابونا نرازی یو امن حضور مبارک تے فرمائی چی زخو بدر نلار شما دویم امن دے اغا استغفار دے زکا پا دے بنیاد باندے حضرت سیدونا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چی کل حضور مبارک وفات شو نو دا وفات نباد حضور مبارک صحابی رسول مشہور ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چی کانا لنا امنان دا مونگ دا پارا دعا امنونو زہبا احدو ہما یو خود دغی دوارو امنون نا یو لارو چی حضور مبارک ہوا کون الرسول فینا اغداو چی حضور مبارک مونگ کی موجودو ظاہری حیات باندے وبقی الاستغفار معنا او دویم نمبر امن چی دا مونگ کی استغفار پاتے شو او حضرت ابو موسیٰ شریر دلاللہ دونا فرمائی فا اذا زہبا لکنا کچر دا استغفار امنم لارو نو بیا بٹول تباہی تباہی راشی ٹول انسانان با ہلاک او تباہ او برباد بشی.